في ليلة من الليالي لست أدري ما ترى. السلام عليكم ورحمة الله وبركاته. التدريب 15، መበል 15 ተድሪብ ወይ ልምድ። اقرأ፣ ኣብዚ እንታይ እዩ ዝብል? اقرأ ثم اكتب كلمة العميدة مكانها. ኣይዋ፣ ሕጂ እንታይ እዩ ዝብል? ኣንቢብና ዳሕራይ ከክንዲ كلمة العميد፣ العميدة፣ العميدة ሕጂ ሓላፊት ማለት እዩ። العميدة ብታእ መርቡጣ ስለ ዝኾነት፣ العميد እንተኾይኑ ሓላፊ ናይ ትምህርቲ ወይ ዲን ማለት እዩ። العميدة ግን ጓል ኣንስተይቲ ሓላፊት ናይ ትምህርቲ። ሕጂ ከክንዲ العميدة እንታይ ትጽሕፍ ኢሉ? ሃ ደሚር ጽሓፍ ከክንዲ العميدة። ካብ عميدة ንብል ንሳ ዝብል ደሚር ክንጽሕፍ። مكانها ሃ። ሃ ሕጂ ሃ ኣለፍ፣ ሃ ምስ ኣለፍ ናታ ንሳ ማለት እዩ። ሕጂ ነንብቦ። ዝኾነት ዓሚዳ ክንርኢ እንከሎና ነቲ ዓሚዳ ደምሲስና ሃ ቦታ ንሃባ። ሕጂ ተረዲእና ኣለና። ኣንቢብና ነቲኣ ቦታ ኩለማ ዓሚዳ ንርኢ፣ العميدة ንሱ እንታይ ይህብና ዘሎ? ከም ዘላ ኣሌፍ ላም العميدة። ዓሚዳ ኣይበለን ሕጂ። العميدة እንተርኢኺ ቦታኣ ሃ ሃቢ። السلام عليكم. وعليكم السلام. جاءت فاطمة لتتعلم اللغة العربية. سألت فاطمة عن مكتب عميدة قسم الطالبات، وذهبت إليها في مكتبها وسلمت عليها وقدمت إليها الأوراق. قرأت العميدة الأوراق وقبلت فاطمة. فاطمة شكرتها وسلمت عليها، ثم خرجت من مكتبها. جاءت فاطمة لتتعلم اللغة العربية. سألت فاطمة عن مكتب ክትከውን ኣለዋ፣ مكتب عميدة قسم الطالبات، وذهبت إليها في مكتبها. ሕጂ إليها፣ እዚኣ ሕጂ إليها مكتب العميدة. أيوة، إلى، وذهبت إلى العميدة. وذهبت إلى، ሃ ስለ ዘላታ። وذهبت إلى العميدة في مكتبها، في مكتب العميدة. ካልኣይ ክንደግሞ። እዎ፣ ከክንዲ ሃ፣ في مكتب العميدة፣ ሃ። مكتب العميدة. وسلمت على العميدة. وسلمت عليها، على العميدة. وقدمت إلى العميدة الأوراق. قرأت العميدة، قرأت ክትከውን የብላን፣ قرأت ክትከውን ኣለዋ፣ ምስ እዎ፣ قرأت ነይራ፣ ግን ኣብዚ ስኩን ስለ ዘሎ፣ ስኩን ምስ ስኩን قرأت ከነንብቦ ስለ ዘይንኽእል፣ that's why ሓረካ ዝሃብናያ እምበር قرأت እያ ነይራ። ግን ኣብዚ قرأت እንተኢልና፣ ኣብዚ ስኩን ስኩን ምስ ስኩን ክንበብ ኣይክእልን እዩ። እዎ። خلاص። قرأت العميدة الأوراق وقبلت فاطمة. وقبلت. فاطمة وقبلت. ሕጂ ኣብዚ ስኩን መፂኡ፣ لأنه ኣብዚ ስኩን ስለ ዘየለ፣ ቀሊል እዩ ከነንብቦ። وقبلت فاطمة، وقبلت ፉ ዝበሃል፣ ፉ ምስ ኣለፍ ኣይንበብን እዩ። ኣይኸይድን። እዋ። وقبلت فاطمة، فاطمة شكرت العميدة. ኖ፣ ኣብዚ وقبلت فاطمة. እንታይ ፋጢመታ ቦታ እንታይ ወሲዱ ኣሎ ኣብዚ? قبلت فاطمة. ቦታ ናይ مفعول؟ ናይ مفعول። بالضبط፣ ናይ مفعول። لأنه قبلت እንታይ ከም ዝተቐበለት ኣይነገረናን። قبلت هدية ትኸውን፣ قبلت الأوراق ትኸውን፣ قبلت وقبلت እቲ الأوراق، قرأت ኢልና العميدة الأوراق፣ ምሽ? وقبلت فاطمة. أيوة. وقبلت فاطمة. فاطمة شكرت العميدة. أيوة، ኣብዚ شكرت العميدة. وسلمت على العميدة. ثم خرجت من مكتب العميدة. So ሃእ ትሕግዘና ኣላ ካብ ንደጋግሞ እቲ ሽም ማለት። እቲ ካልኣይ ድማ ካብዚ ንምሃሮ እንታይ? ሕጂ እንታይ ንምሃር ኣብዚ ሕጂ? مكتب العميدة እንተኢልና مكتب مضاف العميدة مضاف إليه ምሽ? እወ፣ እወ። لأنه እንታይ مضاف مضاف إليه እንታይ ማለት? እዚ ናይ እዚ ማለት እዩ። مكتب العميدة፣ مكتب ናይ عميدة። እወ። ኣብዚ ግን حرف جر على العميدة። ሕጂ እንታይ እዩ ዝነግረኒ ዘሎ? እቲ ደሚር ሲ مكتبها، عليها، إليها، عليها ከምዛት እንተርኢና ሲ እቲ مكتب مضاف والهاء ضمير متصل في محل جر مضاف إليه ክንብሎ ንኽእል ኢና። ከማ እቲ ደሚር እውን ከምቲ እንታይ ሽሙ ወላ ብሃእ ወላ ብፈትሓ ይምፃእ እምበር ፈትሓን ብኣለፍን ይምፃእ ቦታ ናይ مضاف إليه ሒዙ ኣሎ ክንብል ንኽእል ኢና። እቲ ብሩህ ሽም مضاف إليه ከስራ ይረኣየ። እዚ ግን ቦታ ናይ مضاف إليه ሒዙ ኣሎ في محل جر بالإضافة። التدريب السادس عشر መበል 16 تدريب ወይ ልምድ። كون جملا كالمثال። ሕጂ ኣነ ኣይገልጽን እየ እቲ ሕቶ ፍለጥዎ ድሕሪ ሕጂ። كون جملا كالمثال። تفضل. خرجت فاطمة وهذه حقيبتها። ሕጂ ሃእ እዚኣ ሃእ እንታይ ትነግረና ዘላ? ቦታ ናይ ሽም እያ ሒዛ ዘላ። ሃእ ደሚር እዩ። ግን ካብ ደሚር ሕጂ ብሩህ ምሽ ተካእ ስም ምሽ ትብሎ ነቲ ደሚር። ሕጂ ካብቲ ደሚር እቲ ሽም ንዑ ዝትክእ ሽም ነምፅእ። እንታይ ሕጂ ብዚ? خرجت فاطمة وهذه حقيبتها። فاطمة وحقيبة። فاطمة حقيبة ነይሩ። حقيبتها ናታ። ኣብዚ ኸ? خرجت خرجت سعاد. خرجت سعاد. سعاد. وهذه وهذه كتابها. أيوة، ሕጂ እዚኣ ሃእ ضمير الملكية እዩ። ሃእ كتابها ضمير ናይ ፖዘሲቭ። كتابها ናታ። ናይ ምልክነት ደሚር ተካእ ስም። أيوة، كتابها. ኦኬ። كتابها. ኦኬ። كون جملا كالمثال። كون እንታይ ኢልናዮ? መስርት ማለት እዩ። جملا ድማ ሙሉእ ሓሳብ፣ يعني ቃላት፣ እኩብ ቃላት ማለት ሙሉእ ሓሳብ። كالمثال ድማ ከምዚ ዝስዕብ ዘሎ፣ ከምዚ ምሳሌ። ሚሳል፣ ሚሳል፣ ምሳሌ። እዚ ሓርፍ እዚ ካ ከምቲ ብትግርኛ ንብሎ كون جملا ከምቲ ማለት እዩ። ከምዚ ወይ ከምቲ كالمثال። እወ፣ ከምቲ ምሳሌ፣ እወ። أيوة، the same ካ። እወ፣ ከምቲ ምሳሌ። أيوة፣ ሕጂ ቁፅሪ 2 እንታይ ኢልና? خرجت፣ ኖ፣ خلود፣ خالد፣ خلود። خلود፣ خالد ወዲ፣ خلود ጓል። خرجت እሞ ንብል خلود፣ خلود ምሽ? እወ፣ فاعل ስለ ዝኾነት፣ فاعلة ስለ ዝኾነት። እወ፣ خرجت خلود። خلود። ኣይፅሕፎን እየ፣ ቦታ ስለ ዘየላ ኣይፅሕፎን እየ ከም ዘሎ። ኦኬ፣ ኦኬ። خرجت خلود وهذه እንታይ እዚኣ? ثوبها። ثوبها፣ ክዳና። ክዳና። እያ። ገዲፋቶ ከይዳ ትኸውን። خرجت سعاد، خرجت خلود وهذه ثوبها. ኦኬ። ኦኬ። خرجت مريم وهذه قلمها. أيوة. إحسان ንወዲ ኸውን ንጓል ኸውን፣ ክልተ፣ ናይ ክልተ ሽም እዩ። إحسان ንወዲ ኣሎ፣ إحسان ንጓል። The same spelling, the same. ኦኬ። ኣብ إحسان ኢና በፂሕና ምሽ? خرج إحسان وهذا بيته. وهذا እንታይ? وهذا خرج. وهذا بيته. أيوة، خرج إحسان وهذا بيته. بيته ንወዱ እንተ ደኣ إذا قصدت ወዲ፣ ጓል እንተ ደኣ قصدت خرجت إحسان. أيوة. وهذه بيتها. وهذه بيتها. ما شاء الله. أوكي، وهذه بيته. طيب، سليم. أوكي. تفضل. هند، هند ጓል እያ። هند ጓል እያ፣ مش؟ خرجت هند وهذه كراسها. خرجت هند وهذه كراسها. كراسة ኖትቡክ ጥራዝ። هذه يا كراس. Next. كراستها ክትኮን ኣላ እምበር። እወ፣ كراستها. لا، እዚኣ تاء مربوطة እንታይ ሽሙ ትኸውን እያ? تاء مفتوحة، كراستها. كراستها. أسماء. خرجت أسماء. أيوة. وهذه ابنتها. أسماء وهذه ابنتها. ابنتها. Next. خرجت زينب وهذا ولدها. أيوة. خرجت زينب وهذا፣ ሕጂ وهذه ኣይበልናን፣ لأنه እቲ هذا ንወዲ ዝምልክት ዘሎ። وهذا ولد። ولدها.